بعد از یک سال فعالیت به حیث سرمربی تیم ملی والیبال تاجیکستان، متخصص افغان محمد یوسف صادق تصمیم دارد تا از حساب بچه‌های جوان هیئت دسته را مکمل کند. از همین خاطر نسبت به روزهای مقرره تمرین امروز سالار مالامال والیبال بازان است. ما از مدت یک ماه باعث میشه که تعداد زیاد بازیکن‌های جوان یاشه به خاطر انتخاب یا به خاطر گزینش به تیم ملی، چون بچه‌های تیم ملی اکثرا بعد از اینکه دانشگاه یا را خلاص میکنن مشکل است که در دسترس داشته باشیم. به او خاطر ما تلاش میکنیم که بازیکن‌های جوان همی تولیدات ورزشکار همی خیلی دوامدار داشته باشیم. به او خاطر از زیادتر دسته ها تقاضا کردیم که بچه های یاش خدا به اینجا به مشق بفرستن، روان کنن تا ای که ما هم بیکار نمانم به خاطر از اینکه باید با یک دسته در فعالیت باشیم و همچنان با آینده والیبال تاجیکستان بچه های یاش تازه آماده کنیم و بتانیم که در آینده از این استفاده ببریم. شادی نظرامانوف یگانه مربی است که کوشش میکند تا از کسبیت متخصص افغان چیزی آموزد و برای والیبال تاجیک سهم خود را گذارد. از بس که او بازیگران را خوب میشناسد، از همین خاطر باعث یاردمچی سرمربی در انتخاب بهترین ها کمک میکند. انتخاب خیلی است. در والیبال 5 موقع است. در هر یک منطقه که والیبال بازان بازی میکنن در یک جا قریب 2-3 کس داوطلب است. ما از همون 2-3 کس بهترین را انتخاب میکنیم. ما بیشتر توجه میکنیم البته هم تکنیک باشد، فیزیک بقوت باشد که مثلا در وقت در یک بازی تو 5 پارتر بازی میدارد اما بچه ها در اینجا هم بازیشون شروع. فکر کنم اینا زیادشان بازیکنایی بودن که با نرم و استانداردهای والیبال مشق نکردن، تمرین نکردن. اینا به شکل خود به خودی والیبال فرا گرفتن. حالا آهسته آهسته میخوایم اینا رو داخل چوکات بیاریم. زیادشان توانمندی از این دارن که داینده به تیم ملی باشن، بچهای جوان و قدای بلند. ما بسیار توجه و تلاش ما بالای قد بلنده هست که در آینده تیم والیبال تاجیکستان حداقل از 190 سانتی بالا تا دو چند باید بازیکن‌ها داشته باشه. پیوسته از کم توجهی و روش نکردن والیبال کشور حرف میزدیم، اما مربیان میگویند وضع کمی دیگر شده است که امیدوار کننده هم هست. در مدت 3 سال اخیر نسبت به سالهای پیشروی هست. ما گیریم قفا نموندستیم، بچه ها کار کرده استودن، مربی های نو هم پیدا شدگن، بازیگرای خوب هم پیدا شدگن. ما در مسابقه میبینیم چخیل بچه های جوان. بعد یک پلوس کلان هم هست در مسابقه های موز پیش بچه ها قداشون پاس بودن. اوز بچه های قد بلند بسیار شده است. گیریم در هر یک منطقه، در هر یک دسته بچه ها تو قریب 2 متر هم هست. این یک پیشروی است و بچه های قد بلند با کار آسان‌تر میشن. طالاری مذکور به دانشگاه تکنیکی تاجیکستان تعلق دارد که بیشتری وقت تیم ملی والیبال کشور اینجا تمرین میکنند. اما امروز انتخاب بهترین ها از حساب دانشیان دانشگاه مذکور برای اشتراک در مسابقه جمهوری برای دریافت جام فرمولا 55 است که 20 فوریه در دوشنبه دایر می شود. این مسابقه هم برای مربیان امکانیت خوب است تا مهارت شاگردان را بسنجند. در مجموع امسال یک قطار مسابقه های بین المللی به نقشه گرفته شده است که با دست دادن امکانیت والیبال بازان ما شرکت می کنند. سال 2023 برای تیم منتخب تاجیکستان من فکر میکنم یک سال پربرور میاد. طبق نقشه مسابقه بسیارتر هستند، لیکن امکانیت اشتراک کردن مثلا ما میتونیم با خرج کمتر در جمهوری
ӯзбекистон ва агар имконият шавад дар ҷумҳурии қирғизистон мусобиқаҳои осиёи марказӣ ки ҳастанд, чемпионатҳои осиёи марказӣ, мо метавонем дар ин мусобиқаҳо иштирок кунем ва дигар мусобиқаҳое ки ҳастанд, яъне мусобиқаҳои беруние ки ҳастанд, берун аз нақшаи зонаи марказии осиё, дар онҳо иштирок ғайриимкон аст. Мо метавонистем ки дар мусобиқаи чемпионати осиё ки дар ӯзбекистон урам баргузор мешавад моҳи июн, метавонистем ки иштирок кунем, лекин вобаста ба дар қайди дар системаи волейболи осиё мо аллакай дер кардем ва барои ҳамин имконияти дар уҷа иштирок кардан пайдо накардем ва дар дигар мусобиқаҳое ки дар давлатҳои ҳамсоя мешаванд, мо кӯшиш мекунем ки иштирок кунем. гурӯҳи дигари бозингарон дар толори варзишии донишгоҳи славянии русияву тоҷикистон зери роҳбарии Рустам Бозорбоев тамрин мекунанд. то ҷое медонем федератсияи волейболи кишвар ва мунтахаби мамлакат баъза ягонаи худро надоранд. аз ҳамин хотир волейболбозон дар кадом толоре ки имконият пайдо шавад тамрин мекунанд. агар хоҳем ки мо мураббиён бозингарои нағз тайёр кунем, бозии нағз иштирок кунем, бисёртар кор кардан дар кор, қатишон машқ гузарондан дар кор, ҳама ва ҳама бозингар барои бозии ҳама тарафама тайёр мешавад. бисёр кор кардан дар кор, арақ рехтан дар кор, кор кардан дар кор ки штоби бачаҳо результати хуб нишон диҳанд. бачаҳо ганда нест, тайёри хуб аст. ҳозир охирон 2 солба хела ай тарафи федератсияам ёрдам шудааст, дар бораи тӯб мо метиҳанд, сетка метиҳанд, хела хуб шуда истоданд. аз миёни ин бозингарон якчанд нафараш узви мунтахаби волейболи тоҷикистон мебошанд. бо вуҷуди оле ки машқҳои дастаҷамӣ бо мунтахаб доир кардан намешавад, вале онҳо кӯшиш мекунанд ки барои нигоҳ доштани формаи варзишии худ ба машғулиятҳои мураббиён омада ширкат кунанд. бино ба гуфти мураббиён, оммавият ба таври даркорӣ дар кишвар бароҳ монда шудааст, вале натиҷаҳои байналмилалӣ хеле зарур ҳастанд. 2 сол шуд, ҳар сини сол бозӣ мегузаронем. мусобиқаи ҷумҳуриявӣ, чемпионати ҷумҳурии Тоҷикистон, бозиҳои варзишӣ, бачаҳо барои ҷумҳур бозингарои хуб мебошанд. мо кӯшиш кунем ки аз ҷумҳур берун бароим ана унҷа бо қувваи худмо нишон диҳем. волейбол шомили бозиҳои олимпӣ буда яке аз рушдкардатарин намуди варзиш дар ҷаҳон ба ҳисоб меравад. барои ҳамқадами замон будан намояндагони волейболи тоҷик талош доранд то ҳамкориҳоро миёни мамлакатҳои хориҷ бештар карда барои рушди волейболи мамлакат заминаи мустаҳкам гузоранд. вохӯрае ки намояндагони сафорати ҷопон бо масъулини федератсияи волейболи тоҷикистон дар кумитаи миллии олимпӣ доштанд, як такони хубе барои ин риштаи варзиш ба ҳисоб меравад. зимни ин вохӯрӣ чанд масъалаҳои муҳим ва манфиатовар барои волейболи меҳан баррасӣ шуд. ҳамзамон 100 адад тӯпи сифати баланд дошта ба федератсияи волейболи тоҷикистон тӯҳфа карда шуд. ҳамкориҳо бо давлати ҷопон, ин ҳамкориҳо натиҷаи соли 2022 аст, яъне он вохӯрие ки ман ва сармураббии тими миллӣ дар конгресси ҷаҳонӣ бо президенти ассотсиатсияи волейболи ҷопон дар шаҳри Амстердами Голландия кардем. ин ҳамкориҳо яъне дастгирии конфедератсияи волейболи осиё, волейболи ҷопон аст ва ё бар мо 100 адад тӯпи микасаи аслии истеҳсоли ҷопон ҳамчун кӯмак равон карданд. вохӯрие ки рӯзи 3 бо сафири ҷопон баргузор карда шуд ҳамроҳи аъзоёни федератсияи волейболи тоҷикистон, ин аз ҳамкориҳои минбаъдаи сафорати ҷопон дар тоҷикистон бо федератсияи волейболи тоҷикистон ва конфедератсияи волейболи ассотсиатсияи волейболи ҷопон бо федератсияи волейболи тоҷикистон аст. ва мо дар ин
вохӯрӣ пешниҳоди ҳамкорӣ ҳам кардем ва пешниҳоди амалигардонии барномаҳое ки барои дастгирии варзиш аз сафорати ҷопон мешаванд пешниҳодам карда будем. ваъдаам карданд ки аз моҳи апрел барномаҳои дастгирии варзиш аз ҷониби сафорати ҷопон амалӣ карда мешаванд ва мо метавонем ки аз ин ҳамкориҳо ё ки аз ин барнома бархурдор шавем. муҳаммад Юсуф Содиқ дар қатори садгонаи мутахассисони волейболи ҷаҳонӣ шомил аст ва он тактикаву машқҳое ки роҳандозӣ мекунад аз барномаҳои ҷаҳонӣ фарқияте надорад. танҳо барояш имконият ва талаботи даркориро муҳайё сохт то тавонад ки тими миллии моро дар сатҳи баланд омода созад. والیبال تاجیکستان ما چندین بار گفتیم در این مورد که از نقطه نظر بازیکن هیچ پرابلم ندارد. بازیکن‌ها علاقمندا از یاش از کودک تا جوان و بزرگسال بازیگر به حد زیاد است در تاجیکستان. مهم است که از اینا چه رقم ما استفاده ببریم بر فایده و بر منفعت دسته تیم ملی تاجیکستان. حالا ما تلاش خود کردیم روان هستیم که بتونیم که ما اینمی طرز استفاده را از بازیکن‌ها بسیار به شکل استاندارد و معیاریش انجام بدیم. پرابلم کلان پرابلم اسپانسر است در تاجیکستان بر دسته تیم ملی که تا حاضر ما بسیار تلاش‌های خود کردیم. فدراسیون تلاش کرد. روابط را که ما با فدراسیون جهانی و آسیا و زون مرکز آسیا داشتم تلاش زیاد کردیم. همین امکانات را که شما می‌بینید در همین اواخر بر فدراسیون والیبال تاجیکستان همین را هم دست به دست دادیم تلاش کردیم که بیاید. اما فدراسیون جهانی امکانات حاضر نداره که هزینه سفر برای تیم به مسابقات بپردازه و یا آسیایی و یا یک فدراسیون دیگر. اونا تا حد یاردم همکاری میکنن که ممکن وسایل تجهیزات اما از نقطه نظر پول امکانات از اونا به حد کم است. نمیشه مشکل است یاردم کنن. در این مدتی که محمد یوسف صادق با بچه‌های توجیک کار کرد تغییرات جدی در کسبیت والیبال بازان به میان آمده قریب به پررگی سیستم بازی و نقشه‌های کهنه از بین برده شد و حتی کلوب‌های دولت‌های خارج به بازیگران ما مراغ ظاهر نمودند. مربی از افغانستان محمد یوسف صادق مربی با تجربه بسیار چیزا میدونن و آمدن محمد یوسف خیلی تیم تاجیکستان با بقوت پرقوت شدن و خودتان میدونید که یک بازیگر ما حتی در قزاقستان بازی کرد. هم سیستم جاری کردگی سیستم همه دولت یک سیستم خاطی بازی میکنند. در تاجیکستان ما نه بودن این سیستم ما اجرا نمیکردیم. حاضر به همین سیستم کار فعالیت داریم. در وقتی که مربی اومد بسیار تغییرات شدن هم در فدراسیون هم گیریم در بازی و لعبگری هم شدن. چیزی که به شما معلوم است یک شاگرد خودمون در همین تولور مشق کرد. امروز در قزاقستان است در کلوب پرویست بازی میکند. یک افتخار کلان است برای مربیان و برای همه مخلصان والیبال. گیریم در مدت همین فعالیت بار اول است که یک بازیگر اشتراک میکند. این یک پیشروی است. این هم گیریم پیشروی مربی است. تلاش خود تا جایی که در توان ما بوده انجام دادیم. بازیگرایی که یا بازیکنایی که توان اشتراک در کلوب‌های بیرونی را دارند ما همو ویدیو و مشقایشان برای دوستایی که دارم با مربیای کشورهای خارجی با مربیای کلوب با رئیس فدراسیون‌هایشان شریک کرده هستیم تا اگر کدام کلوب علاقمند شود که اونا را با خود بگیره و جذب کنه و برند در کلوب‌ها بازی کنند. اما متاسفانه تا بازم موضوع اشتراک تیم است. تا وقتی که تیم والیبال تاجیکستان
در مسابقات بیرونی اشتراک نکنه. اونجا مربیای کلوب ها میآیند میبینن بهترین بازیگر. حتی ما برشان گفتگی استیم که حتی همون جای خواب همین خیلی بسیار با اقسام کم و مگر بازیگرا را اونا قبولشان شوه بگیرن. این بر آینده فدراسیون والیبال تاجیکستان بسیار نقض می شود. اما متاسفانه تا حاضر از اینکه ما برنامه بیرونی را اشتراک کردگی نیستیم و همچنان تیم‌ها از بیرون در تاجیکستان نامده. تا حاضر یک بار که آمدن همون نتیجهش یک بازیکن بود که به قزاقستان. سال 2021 هم منتخب بانوان و هم تیم مردانه در یکچند مسابقه های قرعه‌ای شرکت نمودند که در اکثر آنها نتیجه ها به دست آوردند، ولی در بسیار مسابقه های دیگر با علت نبودن مبلغ شرکت کردن نتوانستند. همزمان سال 2022 برای اولین بار با اشتراک والیبالبازان کشورهای قزاقستان و ازبکستان در دوشنبه مسابقه بین المللی برگزار گردید که این مسابقه برای سرمربی نو یک سنجش هم به حساب می‌رفت. در این مسابقه منتخب ما بازی عالی نشان داده مقام اول را صاحب شد. تنها همین یک مسابقه راه والیبالبازان ما را برای بازی کردن در دسته‌های بیرون کشاد. یادگار غلامعلیف یکی از بهترین بازیگران تیم ملی به قزاقستان دعوت گردید که 6 ماه می شود آنجا بازی میکند. امروز یک مشکلی جدی این مسئولین در آن است که آنها نمیتوانند مشق‌های دسته‌جمعی را برگزار کنند. مسئله جمع کردن تیم منتخب کم طرف دشوار است. مسئله گیر مبلغ گذاری، مثلا که ما بازیگرایی که ما روسی گپ در کار هستند، مثلا ما از دولت‌های گیریم از روسیه بچه‌های ما در مسکو هم هستند، در قزاقستان هم هستند. مثلا برای آوردن و بردن کم طرف مشکل است. نه که بچه‌ها به این نگاه نکرده از حساب خودشون می‌بینن در بازی‌های جمهوری اشتراک میکنن. یک گیر نشان مردانگی است که بچه‌ها مثلا از حساب خودشون می‌بینن از نام دستاشون بازی کرده استادن و انشالله نیت داریم که همین مسئله اسپانسری و مسئله میشه وعده دادگی که تیم ملی را یک بار جمع کنن و اقلا 10 روز و 20 روز بچه‌ها یک جای مشق کنن بسیار خوب میشه. جمع کردن یا گذراندن مشق‌های دسته‌جمعانه ما هر سال کوشش می‌نماییم و چقدر که به شما معلوم است و به همگان معلوم است که بازیگر اساسی ما امروز در قزاقستان هستند، در کلوب قزاقستان برآمد میکنند و چند نفر دیگر از ما در فدراسیون روسیه هستند و ما کوشش میکنیم که غیر از آنها میتونیم که یک تیم منتخب دیگر بسازیم و اگر امکانیت پیدا شد آنها را نیز جلب نموده در مسابقات بیرون از کشور اشتراک نماییم. فدراسیون والیبال تاجیکستان امروز رسالت داشته خود را به طور در کاری عملی نمی کند و این باعث شده که یک نظام معین کاری در کشور جاری نیست و تا جای اطلاع هم گرفتیم مربیان دیگر نمایندگان این نشریه با هم متحد نیستند و هر کدام میخواهند در علاهیدگی کار کنند که این تاثیر بد میرساند به آماده کردن منتخب کشور، در حالی که یک کچین ما با بسیار چیزها نیاز دارد. اگر امکانات به دست فدراسیون باشد فکر میکنم بهترین جایگاه در زون مرکز آسیا تاجیکستان خواهد داشت. به خاطر تنجی آرامی بازیگرها بسیار آزاد همین خیلی بی پرابلم در مشق‌ها میتونن حاضر شوند. همین خیلی اگر به می شیوه روان باشیم امکانات از این به دست رس شود که تیم بر مسابقات بیرونی تجربه و کسب بکنه، فکر میکنم یک آینده بسیار روشن به والیبال تاجیکستان، بخصوص فعلا که ما روابط بسیار نزدیک با تمام کشورها زون مرکز آسیا، فدراسیون آسیایی، اونا یاردمشون همراه ما هستن. هر وقت خواسته باشیم در هر بازی‌هایی که به توان فدراسیون والیبال تاجیکستان باشه بخوایم اشتراک کردن گیریم، یگان پرابلم نیست که ما را کسی منع کنه که نه نمیشه. همه خیلی لبیک میگن و ما را در اون بازی‌ها دعوت میکنن. همکنون از جهت کسبیت و طرز درست تمرین ها والیبال بازان ما تغییر یافتند. تنها سفربر شدن به مسابقه های بیرونی و نشان دادن نتیجه باقی مانده است که امیدواریم این پهلوی مسئله حل خود را پیدا نموده والیبال بازان تاجیک رو به سوی موفقیت می نهند.